وہ پینگا میرے پیر دا وہ پاک شبیر دا وہ پینگا میرے پیر دا او پاک شبیر دا او پنگا میرے پیر دا او پاک شبیر دا او پنگا میرے پیر دا او پاک شبیر دا او پنگا میرے پیر دا او پاک شبیر دا او پنگا میرے پیر دا او پاک شبیر دا اور شتو آیا ہے تیرا اب بھجوایا ہے او پنگا میرے پیر دا او پاک شبیر دا او پنگا میرے پیر دا او پاک شبیر دا اور ستو آیا ہے تیرا اب بھجوایا ہے او پنگا میرے پیر دا زندگی ہوئے مرپا طریقہ ہے او پینگا میرے پیر دا او پاک شبیر دا او یعنی تو آیا ہے تیرا اب بھجوایا ہے اور راضیہ مرضیہ معظمہ سیدہ اور راضیہ مرضیہ معظمہ سیدہ وہ پتر کچھ آیا ہے تے آپ سمایا ہے اور راضیہ مرضیہ معظمہ سیدہ اور راضیہ مرضیہ معظمہ سیدہ اور پتر کچھ آیا ہے تے آپ سمایا ہے یو پینگا نبی دا ہے یو پینگا علی دا ہے جینے رہو یو پینگا نبی دا ہے ایو پینگا علی دا ہے ایو پینگا نبی دا ہے ایو پینگا علی دا ہے او پینگا اج سجیا ہے ردا نال کجیا ہے او پینگا اج سجیا ہے ردا نال کجیا ہے اور سجایا ہے تیرا اب بھجوایا ہے نعرہ حیدری ختم بھی کرے نا تمہارے واسطے ایک شعر پڑھدا اے پینگا ہے شفا وعدہ اے پینگا ہے دعا وعدہ اے پینگا ہے شفا وعدہ اے پینگا ہے دعا وعدہ اے پینگا ہے شفا وعدہ اے پینگا ہے دعا وعدہ اے پینگا ہے حسین دا نبی دے چین دا اے پینگا ہے حسین دا نبی دے چین دا تے علم دسایا ہے اور اب بھجوایا ہے پینگا ہے حسین دا نبی دے چین دا